باش بولتنا دمجمير شش یا تایبەت بە ڕۆژاوای کوردستانی و سووریە وێژوارە بێ پێشکەشکردن و ئەڤژی سەرنوچەنە. ئاژانسا ئانادۆلیا تورکی دبێژە ناوچەیە ئارام وێ ناوچەیەن ji Kobanî heta dêrikê li xwe bigire. Malûd Çavîşoğlu wezîrê derveyê welatê Tirkiye ragihand got Tirkiye bi tena xwe dikare devera aram li Sûriyê birêve bibe. Ji bo davînkirina ewlehiyê ji bo proseya vekşanê Pentagona Amerîkî wê hêzên bejayî bişîne Sûriyê. Li Reqayê êlên Ereban raperîn li dijî çekdarên Qesedê û PYD dest pê kirin û çend baragehên wan çewitandin. Partiyên Encumena Niştimaniya Kurd li Sûriyê îro li bajarê Qamişlo civiyan û civîna desteya serokatiya Encumena Niştimaniya Kurd li Sûriyê li gel Serok Barzanî û Partîna Kurdistanê li Herêma Kurdistanê gengeşe kirin. Piştî gera herêmî ya serokatiya Encumena Niştimaniya Kurd li Sûriyê ku bi vexwendineke fermî ji Serok Barzanî gehişt bûn Herêma Kurdistanê li gel Serok Barzanî civiyabûn paş re. Li gel hejmareka partiyên din yên Herêma Kurdistanê mîna Yekîtiya Niştimaniya Kurdistanê û hejmareka partiyên din danûstandinên berfireh derbarê rewşa Kurdî li Kurdistana Sûriye û çarenivîsa deverên Kurdistanê li Sûriye encam dabûn îro roja pênşemê li bajarê Qamişlo partiyên Encumena Niştimaniya Kurdî li Sûriye civiyan û gera xwe ya herêmî û pêşhateyên dawî de derbarê rewşa Kurdistana Sûriye û civîna wan bi Serok Barzanî re. Ji aliyê endamên desteya serokatiya Encumena Niştimaniya Kurdî ve hate berçavkirin di civînê de. îro civatek partiyên di hundirû encûmenê de piştî vegera desteya serokatiyê ji bo wext derbas nebe partî bi elim bin ser tiştê bû ew cenabê Serok Mesûd got pêşkirî bi desteya serokatiyê û peyre jî ew partiyên Kurdistanî û ew ê bû hatin dîtin bi elim bin û ser bê sekinandin nêzî civat bêdanîn ya emîdariya giştînî ya Encumena Niştimanî Kurdî. Her ev bû yanî. Ajansa Anadoluya Tirkiye belav kiriye ku navçeya aram wê bajarên Kobanî, Qamişlo, Girêsipî, Serêkaniyê, Dirbêsiyê, Amûdê û Hesekê û tevaya navçeyên Rojavayê Kurdistanê li xwe bigire û tevaya wan navçeyan wê bikeve bin kontrola Tirkiyeyê de bêhtir pêzanîn vê raportê de. هەرچەندە وڵاتێن و دەستێوەردانێ دە سووریەدا دەکەن هەوڵ دەدەن کریزا سووریە بە گشتی و یا ڕۆژاوای کوردستانی چارەسەر بکەن لە شرۆڤەکارێن سیاسی دبێژن و ئەو وڵات دۆخوازن چارەسەریە کریزا سووریە دە بەرژەوەندیا وان دەبێ بەری خەلکێ سووریێ هەروەها دبێژن پێویستە ناوچێ ئارام لە ڕۆژاوای کوردستانێ دەبنسیە جوواکان ناودەوڵەتی دەوەرێ ئاواکردن. محسن طاهر اندامه پۆلیتبیرۆیا پارتیا دموکراتا کوردستان سووریا دە چارچۆڤەیە بەشداریە دە بەرنامە جوات دەک و بریارە ئیشەv دەمژمێر هەشتێ شەv لەسەر ئاکرانێ ئارکێ وەرێپەخشکردن ڕاگەهاند کو ئەنجومەنا نیشتیمانیە کورد لە سووریە بەردەوام شڕۆڤەیە ژە ڕەوشێرە دەکەی پێویستە ئەنجومەنا نیشتیمانیە کورد لە سووریێ دەرئەنجامێن کارێخۆی سیاسی لەسەر حردێ جەهبەجەه بکێ. ئەم وەک کورد وەک ئەنجومەنا نیشتیمانی کوردی حتا ئیرۆ ئەم تەنێ تەحلیل دکن ئەم تەنێ شیرۆڤەت بکن دەبێ ئەم ژی وەک ملەتێکی لەسەر عەردێ ملەتێ کورد وەک پێکهاتێکی سووری لەسەر خاکا خۆیان دیرۆکیە دەبێ ئەم ژی کاروبارێ خوا بێتر بکەن خوا ئەکتیڤ بکەن دەبێ ئەم سەر ئاستا ناودەوڵەتی بشۆڵێن دەبێ هەنێک ئەف کەسێ گۆ ئیرۆ وا کارا دکن هەموو دەوڵەت ئێگۆ خودیڕۆلن سووری دەبەرێ ئاوا بکەن گەلۆ چێ تێکلیێ مەبوارە هەنا چێ دیتنێ مەهەنە دەبێ دەبەرێدا. وژێ ئالی خۆڤان نەوافڕەشید سەرۆکێ نونەرەتیە هەرێما کوردستانەیە ئەنجومەنا نیشتیمانیە کورد لە سووریە ڕاگەهاند ئەگەر ناوچەیە ئارام دبنسیە جوواکان ناودەوڵەتی دەوەرێ ئاواکردن وی دەمی مافێتەوە پێکاتێن دەبەرێ وێوەرێ پاراستن ژبەر یەک وڵات نکارێ سەرپەرشتیان ناوچەیە ئارام بکێ وێ هەگەر دابەرێک ئارام چێبێ دەبن سیوانە کۆمان ناودەوڵەتی بێ وێ بەرژەوەندیە ئێگۆ وەکمە مستەحواز ژیانی زمان
وێ بەرژەوەندیە ما خودگی دەڤەرێ تێدا هەبێ بهتر و gelek tişta wê bike yek jî parastina xelkê me nebe meydaneke şer ev deverahane nabera du terefê biyanî jî deverê heger pede navê wek şaxek şaxê pekeke û dewleta Tirkiye bihane û nakokiyê xwe bînin vê deverê û deverek aram çêbê wê evaya berjewendiyê xelkê me tê de hebe adin wê çareserîk bêj pêşerorê jê re destpêkek bê bîdayetek bê ji bo çareseriya temamî ji Sûriya re هەروەها حواس عقید ئەندامێ دەستەیە دانوستاندکارە سووریە گوت و پەیمان ji ئالیên navdewletî hatine wergirtin ku Encûmena Niştimaniya Kurd li Sûriyê di avakirina navçeya aram de xwedan rol bê û leşkerê roj wê beşek bê ji hêzên parastina navçeya aram هەروەها پێشمەرگەی ڕۆژ wê hêza sereke a heta îro kesek Sûriya nikare bêje ev hêz destê wê ketiye nav xûna Sûriya de hêzekî cihê aramiyê û dirrehetiyê re hemû Sûriya bê cidabûn û taybetî navê pêşmergeya re Kurd cihê rehetiyê û aramiyê peydakirina aramiyê ji dema nûçeya avakirina navçeya aram li Rojavayê Kurdistanê hatiye ragihandin hêz û aliyên siyasî yên wê deverê ketine li vû tevgerê de da ku xwelgel îstratîjiyeta aliyên navdewletî bigunjênin xelkê deverê jî bi fikar çavereya pêşeroja xwe dikin. Ajans Anadol ya Türkiye belav kiriye ku navçeya aram û bajarên Kobanê û Qamişlo girêsipî serêkaniyê dirbêsiyê Amûdê û Hesekê li xwe bigire û ew navçe wê dibin kontrola Tirkiye de be. Li gorî zanyariyên ku medyayên Tirkiye bilav kirine navçeya aram ya ku biryar e li Rojavayê Kurdistanê were avakirin û ya ku Enqera dixwaze wê tevahiya navçeyên Kurdistanê yên Rojavayê Kurdistanê li xwe bigire. Ajansa Anadolya Tirkî bilav kiriye ku navçeya aram wê bajarên Kobanê, Qamişlo girêsipî serêkaniyê dirbêsiyê Amûdê û Hesekê û tevahiya navçeyên Rojavayê Kurdistanê li xwe bigire û tevahiya wan navçeyan wê bikeve dibin kontrola Tirkiye de. Ajansa Navhadî got ku Tirkiya li ser avakirina navçeya aram li ser tevahiya sînorê xwe bi Sûriyê re kar dike ku dirêjehiya wê 406 kilometre û korî ango umqa wê 2 kilometre û wê tevahiya bajarokên ser bi parêzgeha Heleb û Reqqa û Hesekê ve li xwe bigire. Ajansa Anadol got jî got girêngtirîn navçeyên navçeya aram ew navçene ku dikevin di navbera Bakurê Hêla di navbera her du gundên Sirrîn li parêzgeha Heleb û Eyn Îsa li parêzgeha Reqqayê de. Herwiha navçeya aram wê bajarê Qamişlo û bajarokên serêkaniyê Til Temer dirbêsiyê Amûdê Tilhemîs Çilaxa, Tilkoçer û Dêrigê li xwe bigire ku tevahiya wan navçeyan ser bi parêzgeha Hesekê vene. Berdewam berpirsyarên Tirkiye tekeziyê li ser wê çendê dikin ku pêwîst e ew navçeya aram ya ku biryar e li Rojavayê Kurdistanê were avakirin dibin serpereştiya Tirkiye de be û herî dawî jî Recep Tayyip Erdogan serokê Tirkiye ew çend tekez kiribû. Ji aliyê xwe ve şirovekarên Kurd jî dibêjin pêwîst e navçeya aram li Rojavayê Kurdistanê dibin siya civaka navdewletî û netewên yek were avakirin ji ber ku eger yek welat serpereştiya wê navçeyê bike duê demê de derencamên wê nerînî bin. Amerîka ya ku pêşniyara avakirina navçeya aram li Rojavayê Kurdistanê kiriye di dema niha de hêzên Amerîkî mijûlî proseya vekşanê ne ji Rojavayê Kurdistanê ew jî bê ku dema vekşanê were destnîşan kirin. Wezîrê Derve ya welatê Tirkiye ragihand ku Tirkiye bi tena xwe dikarî devera aram li Sûriyê birêve bibe. Lêbelê rê li ber Rusya û Amerîka û her welatekî din
دخوازه او جی بجداری بکن مولود چاوی شغلو وزیر درویه ولات ترکیه ایرو راگهان که ولات وی دکاری دور آرام بتن خواه بگهین و بریوه ببلی سوریه هفدمی که ترکیه پیشوازی البجداربونا هر ولات کی دخوازه لدور آرام یا سوریه ده بجداری بکدکه بتایبتی ولات روسیه و امریکا اغلو سربار کر که تانها تو نشان جدی لسر راگاندن دور آرام تنیه لبلی نرینا ترکیه و امریکا گلکی نزیکه جبلی چند خاله ترکیه داخواز جه امریکا کر که هیزن خواه بلز جه سوریه وکشینه روژا چهارشنبه اجانس آنادول داخویا کرن که سروک ترکیه رجب طیب اردوغان را گهاند که پیوست امریکا هماهنگی به هیزن ترکی را بکه دا که پلانا وکشانا هیزن امریکی جه من بجه بلز بکه و واره جیب جی کرنه ده اروها چکدارن قصده جه جدوری ورن درخستن بریانها امریکا و ترکیه گهشت بون نخشاره یکه درباری من بجه او جی دا که اولهی و آرامی لمن بجي دروس ببا لتانها او نخشري نهاتيا جيب جيكرن جبلي دوريين هبش لدردورة ويباشاري دراسين ان يانو تشيان اشكره كر كو بنتاغون امريكي وهيزن بجاي بشين سوريا او جي جبو دابين كرنا اولهيه جبو بروسيا فكشاني بهتر بيزانين في رابورتي ده تۆرە CNN یانوچیان لە سەرزارێ ژێدەرێن وەزارەتە بەرەبانیە ئەمریکا بەڵاو کرد و بەری دەستپێکردنا پرۆسەیە ڤەکشانە هێزن ئەمریکیژ سووریێ پێنتاگۆنە ئەمریکی و هێزن لەشکری یێن و بشینێ سووریێ لە گۆریک و تۆرە CNN یانوچیان لە سەرزارێ ژێدەرن پێنتاگۆنە ئەمریکی بەڵاو کردی ژێدەرێن پێنتاگۆنە ئەمریکی دانا خویاکردن کوشاندنە هێزن لەشکری یێن و بۆ نافخاکە سووریێ ژە ئالیە پێنتاگۆنێ بەمە بەس ژێدابینکردنە ئەو لەهیەیەش بۆی پرۆسەیە ڤەکشانە هێزن ئەمریکی ژنافخاکە سووریێ هەمان تۆرانوچەیان دازانین و پنتاگۆنە ئەمریکی نەجهویانجی هەژمارە لەشکرن خوێن کوێ بشوێنێ سووریێ دیارکردە لێ تەنێ ئەشکارەکرد و پرانیا وان هێزن کوێ وەرنە شاندن وێ هێزن بەژایی بن تۆرا CNN ئەمریکی ئەشکارە کرد و مەبەستجێ شاندنە هێزن بەژایی بۆ نافخاکە سووریێ دابینکردە ئەو لەهیەیەش بۆی پرۆسەیە ڤەکشانە هێز و ئاڵاوێن ئەمریکی ژنافخاکە سووریێ هەروەها تۆرە نەڤاتی دەزانین و ئەو هێزن بەژاییەن کوێ وەرنە شاندن بۆ سووریێ وێ لە هەژمارێک دەڤەر وەرنە بەڵاوکردن بێک و ئاماژە بە دەمێ پرۆسەیە ڤەکشانێ بدێ ئەو ژێژ بەرسەدەمێن ئەو لەهی و بە تایبەتی پشتی گەفخواردنن ڕێخستنە تەرۆریستیە داعش و هێزن ڕژێمە ئەسەد و میلیسیاتن ئێرانیەن و پشتەبانیە چەکدارن ڕژێمە ئەسەد دەکەن بریارە شاندنە هێزن بەژاییەن ئەمریکی ژ بۆی سووریە پشتی وێشەندێتێک و ڕێخستنە تەرۆریستیە داعشێ دوو کریارên تەرۆریستی لە دژی هێزن ئەمریکی لە باژارێ من بجێ سەر بە حەلەبێڤە و باژارۆکێ شەدادێ سەر بە حەسەکێڤە ئەنجامدان و دە ئەنجامی دەژی چوار لەشکرێن ئەمریکی هاتنە کوشتن و دوێدن بریندار بوون بەریا دوڕۆژان ژێدەرێن ڕاگەهاندنێ ئاشکارەکردن و هێزن ئەمریکیەن لە سووریێ دەمینن خوا ئامادەتکەندا و بە تەمامی ژێ سووریێ ڤەکشن ئەو ژی بێک و دەمێ ڤەکشانێ بدنە خویاکردن هەروەها ژێدەرێن ڕاگەهاندنێ ئاشکارەکردن و هێزن ئەمریکی دە هەمان دەمێدا چەکدارن قەسەدێ پڕچەک دەکەن روزنامه جمهوریت یا ترکی بلاف کریه که درباره روشا سوریه نابه ترکیه باوریه به امریکا بکه جبر بریانها امریکا لسوریه پشتا ترکیه بردایه ایدی پیوسته ترکیه جوه چنده آگادار به شرۆڤەکار و سیاسەتمەدارên تورک لەسەر نزیکبوونا تورکیا و ئەمریکا دەربارەی ڕەوشە سووریێ دەبێژن ئەمریکا نەجهێ باوەریەیە و پێویستە تورکیا ژێ چەندێ ئاگادار بێ بەبێ لێڤەگەر لە سیاسەتە خۆ نابێ هەپەیمانیە لەگەل ئەمریکا بکێ ڕۆژنامەیە جمهوریەتە تورکی بەڵاوکردیەک و دەربارەی ڕەوشە سووریە نابێ تورکیا باوەریە بە ئەمریکا بکێ ji berberya niha ئەمریکا لە سووریە پشتە تورکیە بەردایە و ئیدی پێویستە تورکیا ژێ چەندێ ئاگادار بێ دەربارەیە ناوچەیە ئارام لە ڕۆژاوای کوردستانی شرۆڤەکارên تورکیا گوتن حتاوەکە نەها تشتێک دەربارەی چاوەنیە ئاواکردن و برێڤەبرنا وێ ناوچەیە ئارام نەهاتیە خویاکردن و کیژە ئالی وێ پێویستی و خەرجیên مادی لە ئەستوێ خۆ بگرێ
برات البیراک وزیر دارایی ترکیه لدافوس راگهاند دماکو دونالد ترامپ سروکی امریکا دبیجی او ابوری ترکیه بروخینه ترامپ ده گوتنا خود نجدیه جبر امریکا و ترکیه دما داوی ده گلک جهب نزیک بونه شروفکارن ترکیه دبیجن روسیه هفیمان ترکیه لسوریه و هر نزیک بونک نافبره ترکیه و امریکا ده پیوسته براسی بونه روسیه به لوما ترکیه نکاره تبا هیلان در باس بکه باوریا خواه به امریکا بینه و اگر ترکیه به وشیاری سیاست ده سوریه ده نکوه به دست بطالیج سوریه درکوه و زیان پی بگه و جبار خرجین آبوریین سیاست ترکیه ده سوریه ده و هبونه امریکا و نافچه شروفکارن ترکیه ده بیشن پیوسته ترکیه اپراسیون خوال روجهلات چم فراته و من بجرا بگره. سروک روسیه ولادیمیر پوتین د کنگرکی روزنامه‌وانی د لګل سروک ترکیه رجب طیب اردوغان راگهاند که ولات وی پشتگیری دیالوگ نابرا رژیم سوریه و چکدارن پیاده لی سوریه که سروک روسیه ولادیمیر پوتین راگهاند گو ولاتی وی پشتگیری دیالوگ دناورا رژیم سوریه و چکدارن پیاده لی سوریه دکن هفته مجویناوی به سروک ترکیه رجب طیب اردوغان را سروک روسیه ولادیمیر پوتین د کنگرکی روزنامه‌وانی ده لگل هفشان خوی ترکی رجب طیب اردوغان لموسکو دیار کرد گودی جوینا وان ده بحثا نیازن امریکی پشتی بریارا وکشاندنا هیزن خواج سوریه و باندوراوی لسر پیشا روژا دوره کرن پوتین سربار کرو گوت گوکشاندنا امریکی جی سوریه و گاوک باش به جبو بلاف کرنا اولهیر دوره ده اگر هات و براسی امریکا خوش سوریه وکشانده درباره دانوستاندن رژیم سوریه و پیاده سروک روسی اشکره کرد گو روسیا پشگیری لدار خستنا دانوستاندنان دناورا رژیم سوریه و چکدارن پیاده ددکه پوتین هروها تکس کرد گو دیالوگ دناورا هر دو آلیانده و بکار جواکا سوری یک ریز بکه هروها لحواتنا نشتیمانی بسر بخه و بگمان و گاوک باش بجبو سوریه و ولاتن در دوراویجی بریان هاجی شاندک جی پیاده سردانا موسکوی بسرکشیا سرکردن پکک کربون تده دانوستاندان لگل برپرسن روسی کربون درباره چارنویسا دهورین روجهلات چمه فراتی هر لگوری زانیاریان گوشاندا پیاده کبسروکاتیا صبری اوک و گریا قامشلو بگو بگهن تو انجامان تاویگوان دوش فدرالیه اون ناوندیا سوریه هر وها امه دیموکراتیک بردان هر وها اعتراف بسوریه که ناوندی پایتخت و شامية وبسروكي و بشار الأسد وآلاوي آلا بارتيا البعثة وناوي كومارا عربي سوريا لی وان نکارین پشتوانیا روسی همبری گفن ترکی ورگرن هروها شاندا پیاده دیار کربون گو اول گلچکدارن ایرانی و میلیسن به سرو لسوریه لتانیشتا رژیم راوستن ولدجی هر لفو تفگره که گلدجی رژیم بر راوستن هروها و تفگره سیاسی کردی لدورن کردستان سوریه جناف بن لی افهمی نهلان گو روسیا پشتگیریا وی بکه پوتین د برداومی خفتنا خود بالکشان سروه که گود جوینا خود لگل اردوغان بحثا پیکانینا کمیتا دستوری سوری جی هاته کرن و تکس کر گود دیپلومات کارن ترک و روس و بهماهنگی لگل هفشانن خوین ایرانی بکارکی گرنگ اجبو پیکانینا و کمیته رابون هروها همی رکفتنن کوین ین کود و درباره ده هاته بونستاندن هاتن جیبه جی کرن جعالی خواه سروک ترکیه تکس گر لسر داگرتنا والاهیا گو امریکا و الپشت خوال سوریه بهله داکو تیروریست سودج و وکشاندنه نبینن و اشکره کر گو ارمانجا ترکیه یا سرکه لسوریه جنابرنا تروریه وزیر درباره ترکیه دبیجه تو تکزی درباری آواکرنا دورا آرام لسوریه نینه ده هفدیتنه که دلگل کانالا الخبر مولود چاویش اغلو ایرو راگهاند تو تکزی درباری آواکرنا دورا آرام لباکور سوریه نینه لی نرینن ترکیه و امریکا نزیکی هفن اغلو هر وها گوت که دانستاندن نابرا امریکا و ترکیه ده درباری ریوبرین باجاری من بجه یاد بین دست چکدارن قصده ین که امریکا پشتوانی آواند که دست بکرنه بله تماشاوان هجاج با گفتگویک بهتر و راوستاندنک زیدتر لسر مجار آواکرنا دبرک آرام لروشالات چم فراته کونها اف مجار کتیا روژه ویدا و مجارک
هری گرمه دوی دمیده نها ازوی بابته لگل میوانی خواه شیروسفوک شروفکاری سیاسی گفتگو بکن جا آلمانیا باوی کی زندی لگل می دم باش ما مستشیرو دست بکده آواکرنا دورک آرام لروج آوای کردستان وکو دست بکد مگود بوی دورک یانجی بوی مجارک هری گرم دنابرا ولاتن کو دستوردان سوریه دتکن یعنی باش پرس برده اوه چه گرنگیا نافچه آرام هیا حتی کو ولاتن ناف دولتی هول ددن کو اف نافچه د برجواندی آوان دبه بله روز باش سلام ریش با طبعا روز با تماشاگانی و براستی جیش انرژی با ایران تبلی و شانه بونه گلکس باز با تلویزیون ارچینی براستی روشا سوریه ایران بیژن بلکی حقی بداوید به جبوه که هر کس دخوازه پارا خواه وقت بیجی نصیب خوش کعکا سوریه ببه لبراستی ایران تشتکی گرند مثلا سوریه هی وقت بیجن روجاوای کردستانی او آگانا نابلید کن جناب وید کن شمال شرق سوریا او شرق فراتی براستی دوی دکی گلک دولت برجواندی خواهد خوازن لسر بریغه ببین یک جوانا تحالف خلیجی بسروكاتيا سعودية وإماراتي ومصرية ويك جوانا جي بسروكاتيا إيراني وروسيا وتركيا براستي حركة خوازي برجواندية خد بي نافاروكي دبجيبك يك جوانا اب دولة النامنتوي وك أمريكا وك روسيا براستي خوازن دناف حرب وبشاد الوقت بيجي دناف حرب تحالف هذا شخوات جي بقرن هر کس دزانه گو سروک امریکای ترامپ سروک کی بازرگانی خودی پرای خودی فرمی بلند و مزنه او دخوازه اج تحالف عربی چی بستینه و یانجی مقابلی ویش ترکا چی بستینه دولتا ترکیه اجبو به که قلك او كتينا بين حرب وطرفات طرف سعوديه وطرف تركيا بنارينا منه بكي جوانا قلكي برجواندي امريكا بكار بينه يان برازي دا بدي يان قلك تشتاباب سرقه او يبسركبه براستي لقود نارينا مي ايرورو وقت بيجي مشروع السعودي بسردي كبه بيتر تبي قواردو باش ما مستا شيرو اف دفرا آرام یاکو تپش بینی کرن دیدم که نزدیک ده تکواری جیب کرن یانجی ورا آوا کرن لگوری نارینا تا و نافچه دمکی بیانجی و هر دمی به نه براستی بتخواست از گفت نخو بردوام بکم از بگرم سر نقطه بله دبیده که ده ایرو اردوغان جی چویه روسیایه ایرو ترکیه تشتکیدن به جیک دینه همبری تحالف سعودی دخوازه گو او بسر کبش بو که سعودیه تناسلات اجر بکه ایرو رو اردوغان دستک دایی دولت خطبی گو هر کس بسر است دولی کار بکن شبو مثلا پشنا خاشق جی روزنامه‌وان سعودی بو لامریکا جی اجبو به که از ترکیه خوازه گودی ساجی سعودی برتنگ بکه گو تنازلات اجر بکه اجبو به که ادبیجم آ سعودی بهتر سرد که به هگر اب قدیا خاشق جی تعدیل وانکه و اب مثلا گود خوازم لسوریه بکن هگر به دست ترکیه ورب جی کرن و ترکیه تیکه به نابروك آرام دوقت بيجن المناطق الآمنة وينا دمكي بوفرد دريش بك ومشروع تركيا هاجر قلتك هي تركيا نوقت دولة دنياي قد خوازتك بدبرك وبكشي ابدا برا هانش تركيا رجلكي باش ما مستا شيرو تركيا دبيجو رجده کو او سرپرشتیا و دورا آرام بکه یعنی دما کو ترکیه رجبونا خو رادگین دیده دیار کرن چواته ده گلولگوری نارینا تا ولاتن اروپی و راضی ببن کو ترکیه بتنا خو نافچه آرام بریو ببه و سرپرشتیا وی بکه بنا اشتر بيجم تركيا وقت معنا قلت تركيا برنامج ويدد مشروع ويدد حلبي حياة كركوكي وبرفرا هرد بيجي أبدا برانا ماج دولتها وقتك دولتها تركيا نوع غابوي متنازل جينا كريه
اف دبرانا گرک بورن سر دبرا ترکیه ان دبرا سر سینور ترکیه ترکیه خوازانا برنگ کیدم به حجت ارهاب و ترور وان دبرا تخبن دستی خو وقت بيجي نرازيبونا دنيا يجبونا قلت تركيا تيكا بدري تركي دون خانه كرن قد عفرين دي بشتي قد تركيا دولتها تركيا داغر كركر او خلقي قد خرا انيبون ببنابي جماعات سورية او كسي قنابي جيش الحر خكرنا نابي شورش فانا خكرنا اولو كرنا بدزي ودزياغو كرن خلق كوشبر كرن وقت بيجي تغيير ديموغرافي باش مامۆستا یعنی الگۆری ناریناتە گەلۆ ڕاستە وێ تورکیە سەرپرشتیە دەبەرە ئارام بکە لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ یان ئەتخوازم ناریناتە بزانێ بم دنارينا مد وتركيا بك حجر بتركيا امريكا وروسيا راضي بك ببرجوانديه وان يعني باتفاقيات موارد مساله سلاح مساله ابوريب مساله ولو اجا دبرد تركيا جيكتي نابد وقت بيجي دكلمات قالوا يهرب سر روسيا قالوا يهرب سر امريكا تركيا جيت خاص الناس بك وروس شقاسي بدني وترك شقاسي بدني لبر كيجان بسركبه واوبه لتركيا تخازي براستيغو او تني بيج بر ايرو اي تركيا بيجن سر استابلن دبيجن ام تركيا بتناخوا ام كارن بيدراهاني آرام بكن وتيدا جي خوتشيكن باش مامۆستا شێرۆ هەر سەبارەتی لەخواگرتنا ناوچەیان ڕۆژاوای کوردستانیش بۆ ناوچەیە ئارام وەکوون هات راپۆرتا مەجید هات ئەژانسا ئەنادۆلیا تورکی بەلاف کرد کو نفچەیە ئارام وێ تەبایە ناوچەیان ڕۆژاوای کوردستانی لخۆ بگرە ji کوبانê تا دێرikê باش ئەگەر ناوچەیە ئارام تەبایە ناوچەیان ڕۆژاوای کوردستانی لخۆ گرت دوێ دەمێ de دۆزا کوردی بەرەف چه ئەقاریڤە diçe li gorî narînate دوزا كردي براستي نارينا مدي دوزا كردي جرك لبيدك كرد هشيار من وقت بيجي انجمانا الاجتماعي كرد لسوريا جرك هشيار بيجي خو بقرا ويانجي دبن سروكاتيا جناب سروك دي ام خو بقين انشا اسنا وام دنيا راضي بكن هاجر بو ترك هاتن جرك بيشمرغي روجاوا لي بجيه ببن برنگكي فاقج برنگكي جو برجونديه كرداتي هبن وهاجر جو ترك بتنا خو هاتن براستي تشتكي كردات باور ناكم تي بمينه وبيتر كوشبري تشيب وبيتر جوهرتن تشيب تشتكي وساج مر باور ناكم بمينه فرمو باش مامۆستا سوازم نارînate sebaretî danûstandinên dinavbera PYD û rejîma Sûriyê de bizan bim tu çawa li danûstandinên dinavbera rejîm û PYD de tu dinare مثلا ريجيم وبيدا جرك ام نبيجن بيدا براسي جرك ام بيجن PKK نه بيدا برجوانديه خو بدوله سوريا بريفت به دبردكي دي ام كارم بيجن PKK بناوي قنديله او برجوانديه خو بريفت به نجبو برجوانديه كردي سوريا دكي نجبو برجوانديه كردي روجاواي كردستان دكي تنه گوتشته گوچید بن ایرود ناوینا دولت سوریه و بنابه پیدا او خو PKK جبو برجوانديه قنديله شيد بو برجوانديه PKK شيد به تشته قیمت ناوینا تنه برجوانديه دما پیشی به وقتی گو هاتن مدید وقت مثلا استلام و تسلیم و گام منطقانا بین پاراستن گو کرد نبن شرعیتک نبن ناوی کردان نبن پارتیون کردا گو ندلستا تروری گو ندلستا ارهابی نبن شرعيتك جمرة أبكسانا آنين دي مخابن نأمان دكن إرهابي دلستي الدنيا دلستي تروري دنا أبانا لداوية زاني والناي قبول كرن وأبتشتانا قشي ديسا بقرين دولتا سوريا وقو تشتكشينا بوي لإجدستي وانجي در كر براستي إيرورو پشتی بویرا کوبانه ده به حتما تحالف امریکی و او قدر روجاوای کردستان دست PKK درخستی کتی دست امریکا دی ایرورو لأنا PKK خوازه حول بده تشنا بکی گویا منطقه بده دولت سوریه بیت تشتک بو بمشي شرط مرجواندی تنهمبری دولت سوریه تشتکی باش مامۆستا جبرکۆ کۆنگرێکی ڕۆژنامەوانی هەبەشت ناوبەرە سەرۆکی رووسیا ڤلادیمیر پۆتین و سەرۆکی تورکیا ڕەجەب تایب ئەردۆگان ڤلادیمیر پۆتین پشتگیریya xwe û piştevaniya xwe ji diyaloga navbera rejîma Esed û PYD de nîşan da yanî tu çawa li nerîn yan jî li helwesta Rûsya tu dinare dema ku piştevaniya danûstandinê navbera her du aliyan de dike
وقتی گو سروک روسیای ولادیمیر پوتین بگوت ندبیجه او دخوازه ریش بر ترکیه جی بگیروش بر امریکا جی بگیره او دخوازه به منطقه هانی به روجاوای کردستانی دیسا جی بلی دولت سوریه ضغط که الگش آبکی دولت سوریه وگر وی سینوری هانی و وقت بیجه ترکاجی بیجه هر کسی جی وقتی گو دولت سوریه وگر ویده که اب بونجی عاجز برنگی کی شرعی و قانونی و بیجه اب کسانا پککن اب کسانا حوالی فكان نا قبول كرن واوج دي بيشروج دي وندا ببن وتيد هرن جبو بيك بوتين دخوازي بير يجبر امريكا بقدر اجا حياه شقيسي كار بر يجبر بقدر ام هين نظام بر برجوندي امريكا جبلو مسترن برجوندي امريكا ايرورو دخوازي مساله ايراني دورا وينا قال لك او دكيت خوازي روجاواي كردستان جي دبن دستويدا بدوي منطقه هاني يعني حريك شعاريه خو بتخوازه او بكي لگوتنا پوتین تی دیسا خوازه گوه باش هر دوی درباره ده هر درباره هلوستا سروک روسیه دما کو دبیجه دوی هفدیتنا کو ادنابراوی و سروک ترکیه ده هاتا انجامدان دبیجه هبونا ترکیه یانجی دستوردانا ترکیه دناف خاکا سوریه ده تشتکی شرعیه رواییه يعني سرچ بنما سروك روسيا ويك دبيجه سروك روسيا ويك دبيجه ودغره تركيا طبعا بشت كي دبيجه برجه اتفاقية ناوينامة ودولتها سوريا دهنه دولتها عراق دهنه قوام كاربن ملاحقات ترورستان بكن يا ارهابيان بكن جسينوري حياني دبرك منا بيشن كيلومترن دبيت شيد روسيا يجي جوار بيجا ابتش قانوني جبر قوا برب اتفاقي وبيمان بهبر قريدانه اجبو بيك روسيا بيتشتي دبينه تشتكي شرعي قانوني باش برسامني داويش ترى او ما مستشيرو حتى ترى دايك نفتشيا ارام خدمتا دوز و نتوا كرديدك يعني بشويه كيدن ام دكارم بيجن وي كرد جا افاكرنا نفتشيا كارام لروجالات تشمي فرات زررمن بن يان وي سود بن غوري ناريناتا الغوري نارينا وكرد حق المشروع ايام بيجن تحالف عربي بسركبه ودريا باشوريا كردستان جناب سروك وتشتكي آرام يعني تشتكي باش دست خرداك بجبر وبيشمرقي روجي درباسي وينا بشي ببنا وينا باروكي ببن وشاغي وتشتكي باش خردار هبه هاجر مشروع تركاب سركت وروسا وترك وامريكا دستك دا تركا از باورناكم هاجر كرد وشاغي كارب مخابقين التركا تشتكي جو مساله ديساجي بيشمرقي روجاوا درباسي وينا باروكي بكن وتشتكي باش بلي ابو قترك ورن از دبينم ويقول لك كيم برجواندي جمره تشتكي باش وجمرتنا به تاني قلت تحالف عربي بشركات سعودي اماراتي وبرجواندي كرداتي دهبن دريا بيشمرقي روجافار بله قال لك سباس جبو ميفان مش روكاري سياسي شيرو سفوك جا المانيا باوي كي زنديتو القلمه بوزور سباس جبو شروبه انت اما بچن باجار حسكه الباجار حسكه روجاوای کردستان کریزه که کمبون و بوهابون شکر درکتیه بازرگان کی باجار حسكه انگو تاجرک بحثا و کریزه دکو صدمه جبو ارکه اشکرتک براستی وان دسه روجاولو پیچکی پرسگره که شکر چه بود جبرگ صدمای دریه سیمال کادگو ساز دكن تصلحين يعني ازبيم شغل دسير وجاي يعني و بيشكي ازماي حلبه ان شاء الله راست بيشكي يعني قاوا شي منتجه هبه كيم دبه بيشكي بوهاد بالسوق بلا هم جاليه تجاره هم جاليه ملت جي برس لي شي دبه شبرولو بيشكي يعني مهابون شيبو بس ام بهفين يعني وفقر فان روجا وفقر طبيعه خيبر اقبال خلكي هبو او جي وقت بيشكي يعني هناك خلق هبو جاليه خلكي تقوي قد بب بس ام دوين قد نابه انا ام خلكي يعني اولادك ام تشتكتني ان شاء الله اجانسك روسيا اشكر كركو لباريزغها رقاي رابرين لديجي تشكدار قسده وساي شابيدي د سبيكر اجانسا سبوتنيك روسي لسردار جدر كي بلاف كركو الين عربان ين بنوين ابو خميس وابو جابر كو الين باجار رقاينا رابرين لديجي تشكدار قسده واسايشا بيدي د سبيكرن وچن براغهن وانجي شوطاندن اروها اجانسا نهاتي غود كو سدما د سبيكرن رابرين لديجي قسده جبو كشنا ولاتيه بنوي زين حامد زين لسر دسته چکدارن قصده ودگره
چکدارên qesedê qedexekirina çûn û hatina sê rojan lê devera tebga ragihandin li gorî çekdarên qesedê ser malperên xwe yên civakî belav kiribûn ku lê devera tebga qedexekirina çûn û hatinê hatiye ragihandin û balkişandin ser wê yekê ku wê ew qedexekirina çûn û hatinê ta heftê û du demijmêran berdewam be û ew yek hat piştî ku şer û pevçûn di navbera welatiyên wê deverê û çekdarên qesedê dema ku pişkinîn dikirin li ser rêbendekê çekdarên qesedê şer û pevçûn li ser wê rêbendê hatin encamdan û welatiyek sivîl jana xwe jî destan. باليوزê Rûsyê nû ji bo Sûriyê dê bi fermî dest bi karê xwe bike. Doh balyoزê Rûsyê nû ji bo Sûriyê Alexander Yefimovê di gotineke xwe de ji ajansa Rîyanûvîstiya Rûsî re ragihand ku wê kaxizên xwe yên fermî pêşkêşî serokê rejîma Sûriyê Beşar el-Esed kirta ku bi fermî dest bi posta xwe bike. Yemîmov got jî ku kaxizên wî ji aliyê rejîma Esed ve hatin qebûlkirin. Di tîrmeha sala borî de Alexander Yemîmov ji aliyê Komîta Karûbarên Derve de Encûmena Duma ya Rûsî ve ji bo posta balyozê Rûsiyê li Sûriyê hat berbijêrkirin. Wezîrê Karûbarên Kultura İsraîlê hebûna sê hêlên sor yên İsraîlî li Sûriyê eşkere dike û dibêje ew aliyên ku wan hêlan derbas bike wê ji aliyê İsraîlê ve werne armançkirin. Zeîf Elkêne Wezîrê Karûbarên Kultura İsraîlê tekez dike ku sê hêlên sor yên İsraîlî li nava xaka Sûriyê hene û ew jî hêla ji bo rûbirûbûna hebûna Îranê di Sûriyê de û hêla rêgirîkirina ku dever nebe bingeheke terorê û hêla rêgirîkirina ku çekên pêşketî derbasî Sûriyê nebin. Herûha Elkêne da zanîn ku wê welatî wî di parastina her sî hêlên xwe yê sor yên ku li Sûriyê dimînin berdewam be û teke jî kir ku ew aliyên ku wan hêlan derbas bike di wê demê de wê ji aliyê İsraîlê ve werne armançkirin. Em ê biçin Helebê û gundawarên Helebê li gundawarê Helebê du mayîn teqiyan û hejmarek sivîl birîndar bûn. Rwanga Sûriya mafê mirovan îro belav kir ku li her du bajarokên El Gendûra û Qebasîn yên li gundawarê Bakurê Rojhilatê Helebê du mayîn teqiyan û hejmarek sivîl birîndar bûn û ziyanên maddî jî rodan. Rewangehê serbar kir ku di encama teqîna mayîna li bajarokê El Gendûra de hejmarek sivîl birîndar bûn. Lê di teqîna bajarokê Qebasîn de tenê ziyan maddî bûn. ارتشا اسرائیل اشکره کر که لشکرین اسرائیلیین لسر سینور نابرا اسرائیل و سوریه ده هاتنا آرمانج کرن. ده تویتر که ده لسر روپلا خویات تایبت لسر توراج واقعیات تویتر افیخای ادرعی بردف که ارتشا اسرائیل راگهاند که شبابوری پاسوان سینور ین اسرائیل بگولیان هاتنا آرمانج کرن و پاسوان سینور بر سوایی ریشیدان. اروها ادرعی گوت که گولین که پاسوان اسرائیل آرمانج کرن جناو خاکا سوریه هاتنا بردان. ده انجام شروع پفتونان ده تو زیان جانی دناوا لشکرین اسرائیلی ده نبون. اشتگفین رژیم اسد با آرمانج کرنا فروکخانه اسرائیل هجمارک روزنامه اسرائیلی بر سواوان گفاندان و دبیجن رژیم نکاروان ایریشان پیگ بینه. پشتی گفن نونره رژیم اسد دنتوین یک گرتی ده با آرمانج کرنا بلا فرخانه بن گوریون یا نافدولتی لنزیک تل ابیب هجمارک جه روزنامه اسرائیلی بر سواوان ایریشاندان و پیکنین جی بوان گفا کرن. روزنامه ها ز تایم آف اسرائیل ده روژا چارشمه را گهاند کنه دیاره اگر رژیم اسد دکاره ایریشی بلا فرخانه بن گوریون بکه یا نه هروها اگر هولدانک جعالی رژیمی و دربار ایریشی اسرائیل هات و او یک گرکرنک مزن به لدجی اسرائیل.
Rojnameya Mako ya İsraîlî jî dohroja çarşemê gotarek derbarî gefên rejîmê bi armançkirina firokxaneyê belav kir û got ku rejîm bu yekê dixwaze balê li ser xwe bikişîne. Herwiha Rojnameya İsraîl hayom jî li ser wan daxuyaniyan axivî û got ku ew daxuyanî ji aliyê rejîmê ve tên piştî ku hêzên esmaniyên İsraîlî zincîrek ji êrişên esmanî li ser hin bingehên rejîmê der du rojên yekşem û duşemê de kirin. Rojnameyê herwiha got ku rejîma Esed nikare gefên Beşar el Caferî pêk bîne. Ajansa Sanaya ser bi rejîmê ve roja sêşemê da zanîn ku Beşar el Caferî nûnerê rejîma Esed di netewên yekgirtî de di civîneka Encûmena Ewlehî de gefa êrişî firokxaneya Tel Ebîb kir. Caferî herwiha got jî ku ew yek ji mafê rejîmê ye bi bersivdana êrişên İsraîlî li ser firokxaneya Şama Navdewletî. Di sala borî de İsraîl gelek caran cihên leşkerî di Sûrî de armanc kir ku bêhteriya wan êrîşan li Bakurê Sûriyê û dewerdora Şama paytext û bi taybet li devera Elkiswê û gundewarê wê ew êrîş hatin kirin. û berpirsên İsraîlî dibêjin ku wê Tel Ebîb proseyên xwe yên leşkerî li dijî Îranê di Sûriyê de gurtir bike piştî vekşana hêzên Emerîkî bi şêweyekî giştî ji Sûriyê. Li Şama paytexta Sûriyê jî mayîneke çandî teqiya û hejmarek welatiyên sivîl birîndar ketin jê derna xwecehiyên Sûrî belav kirin. Îro li derdora El Edewî yan jî li devera El Edewî li Şama paytexta Sûriyê mayînek di otomobîlekê de hatibû çandin teqiya ziyanên maddî rûdan bê ku tu ziyanên mirovî nav sivîlan de were tomar kirin. Lê li gorî rewangeha Sûriye ya mafê mirovan belav kiriye teqîn li nêzîkê qunsulxaneya Rûsî rûdaye û di encama wê teqînê de 4 sivîl birîndar bûne lê tu alîtanha berpirsiyaretiya xwe derbarî teqînê li xwe negirtiye. Ev çend rojin jî hejmarek teqîn lê deverên jêr kontrola rejîmê de bê taybet li Şamê rû didin û hejmarek welatî bûne qurbanî û birîndar ketine. سروک وزیر اسرائیل بنیامین نتانیاهو قشمری و حنک خو به فرمانده فیلق القدس قاسم سلیمانی کرو گوت لجه خو بحثا هالبجارتين اسرائیل بکه بلا هره لبنگهن خو ین لشکری لسوریه بناره. سروک وزیر اسرائیل بنیامین نتانیاهو قشمری و حنک خو به فرمانده فیلق القدس ین بسر حرس الثوری ین ایرانی و قاسم سلیمانی کرد. دو کرت ویدیویی که ده گل سر توییتر خو بلاف کریه. نتانیاهو بانگ لسلیمانی کرد گو بنگهن خو یه لشکری لسوریه بپارزه. لجه گو وره بحثا هالبجارتن پرلمانی اسرائیلی بکه گو بریارد نیسانا بده ورن لدار خستن. نتانیاهو هر وها دیار کرد گو حتی گو او سروکی حکومت اسرائیلی به او شر لدجی ایران رانا وستینه. نتانیاهو اشکره کرد گو سیاست وان اشکره او جی گو رجدن لسر جنافبرنا هبونا ایرانی لسوریه تایبت گلدجی برجواندین وان رادوستن. اوا خفتن نتانیاهو تن پشتی گو روزنامه الجریده یا کویتی بلاف کربو گو فرمانده فیلق الشام قاسم سلیمانی گوتیه اگر ایران چند ایریشان لسر ناوندا اسرائیل بکار بینه اگر هیا گو نتانیاهو دهل بجارتن پرلمانی اسرائیلی ده ورشکستن. هر لگوری روزنامه نافبوری گو سلیمانی دبینه گوری تکانه اجبور آوستاندنا ایریشن اسرائیلی لسر سوریه او برسفدانا هر توپک اسرائیلی بسر سوریه و بسه توپان برف اسرائیلی و هروها هولا خستنا بالافرن اسرائیلی دم توبارانه گو ایران فشارک مزن لسر سوریه دکه داکو برسوا اسرائیل بده به تایبت پشتی گو اسرائیل ایریشن داوی لسر شما پایتخت لخوا گرد. بری بداوی هاتین جارا کدن مسر نوچه اند بیراود بینن. آژانس آنادولیا ترکی دبیجه نافچه آرام و نافچه جبکوبانی حتی درکل خو بگره. حالود چاوی شغلا وزیر دربه ولات ترکیه را گهانده و ترکیه بتنا خو دکاری دور آرام لسوریه بریوه ببه. جبو دابین کرنا اولهیه جبو پروسیا وکشانه بنتاگون امریکی و هیزن بجایی بشینه سوریه. لرقای ایلن عربان رابطرین دجی چکدارن قصده و پیده دست بکرن و چند براغه هنوان چوتاندن. بولتنا تایبت بروژاوای کردستانی و سوریه جوارا هاته پیشکش کرن. هر شاد